وش اتک کناں گلیں راج کسانیں گوشتی ءَ پد۔ اشی چہ پیش انچ کہ واجہ گوں ما گپ ءُ تران کنگ ءَ اتی، واجہ مارا سرپدی دئیگ ءَ اتا دین ءِ حوالے ءَ، شریعت ءِ حوالے ءَ، اور دین ءُ دنیا مردم دوئیں زیری ہور روتی، پرچا کہ اے دوئیں ہم ضروری ایں زند ءِ واسطہ۔ تو بہرحال دین ءَ بسکیں، سرپد بہ بی، وتی زند ءَ ما آسان بکنیں۔ قرآن مارا چی گوشی، شریعت مارا چی گوشیتے، احادیث مارا چی گوشنتے، درستانی مارا درو چیزانی سر مارا غور و فکر کنگ لوٹی۔ ما واجہ ما گپ ءَ تی، پدا واجہ گپ ءَ کنٹینیو کنیں۔ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی۔ تقریباً مئے خبر اودا یک جاگہے پروشت، ہر بل ہمودا پروشت شت، پرواہ نی۔ بریک ءَ پروشت۔ چہ ادا پدا شروع کنیں، چونکہ تو گوشت کہ دین و دنیا۔ اصل مسئلہ ایش انت کہ دین و یک انچیں مبارکیں چیزے کہ قرآن کریم ءِ اگر ما مطابقہ کہ رویں، گڑا قرآن کریم ءِ مطابقہ مئے ہمے دنیا ہم دین جوڑ بی۔ بجائے اشی کہ ما وتی دینا وتی دنیا پکنیں، اے مبارکیں فرصت مارا رسی کہ مئے ہمے دنیا ءِ جند مئے دین جوڑ بی۔ ما وتی ہچ چیزے تہا اللہ ءِ رضا ءَ یلہ مدیں۔ و پدا اللہ رب العزت ءَ ہما چیز کہ وتی فرمانانی مطابق ھذا حلال و ھذا حرام، کہ چیزے حلال و حرام اللہ ءِ جوڑ کرتگیں قانونی ہستاں۔ آ حلال وت ہنچو باز انت و بس انت کہ پہ حرام ءَ انسان ءَ روگ ءِ ضرورت ہچ پیش نہ ایت، ہچ چیزے تہا۔ بلے نی چونکہ شیطان انسان ءِ دشمن ایں اور اللہ رب العزت ءِ ذات انسان ءِ دوست ایں۔ اللہ ولی الذین آمنوا۔ اللہ وتی مومنیں بندیانی پشت ایں، یعنی آیانی زور و قوت ایں، آیانی ہمراہ ایں۔ نو اللہ رب العزت ءَ ہر چیز ءِ تہا وتی رسول ءِ ذریعہ ءَ پہ بنی آدم ءَ و پہ امت مسلمہ ءَ رہبری و رہشونی پشت گہتہ۔ و اللہ ءِ مہربانی انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شکل ءَ اللہ رب العزت ءَ بنی نوع انسان ءَ را کاملیں دود اور کاملیں دین دوئیں داتگ انت کہ نہ چہ ادو کمتر اللہ قبول کن، نہ چہ ایشی گیشتر اللہ لوٹی۔ کمتر نہ زوری، گیشتر نہ لوٹی۔ قرآن کریم ءِ تہا تکمیل و اتمام دوئیں گپ است۔ اتمام یعنی پورا پورا مکمل بو، اور تکمیل ءِ معنی سرجم بو۔ دوئینانی معنی ہر چیز ءِ تہا تقریباً یکے کہ ہچ چیز ءِ تہا ہچ پیمیں نقصے نیست۔ نو نقص اگہ ہر چی ءِ تہا ہست، عمل ءِ تہا۔ عمل ءِ تہا۔ عمل ءِ تہا مردم باید ہر کہ وتی ذمہ دار ایں۔ ما شما اولا ہمے گپ جنگا اتیں کہ اسلام ءِ بالادستی، مثلاً ملک ءِ قانون اسلامی بہ بی، فوج، بلے وقتی کہ مسلمان ءِ جندا اسلام ءِ تربیت نیست و نزان کہ اسلامی قانون ءِ فائدہ چی ایں۔ جی، راست۔ آ دشمن چون چالاک بی، ہنچو کہ انو مرچی باندا پروپیگنڈا کنند اسلامی تعزیراتانی بابت۔ اسلام ءِ تہا پانسی ہست، اسلام ءِ تہا دست ءِ گڈگ ہست، اسلام ءِ تہا فلاں ہست، فلاں ہست۔ یک سالے ما وتی جوانی و کسانی ءِ گپے، انچیں واجکارے اتفاقاً مئے دیم پہ دیم بوتیں، آئی ہمے ہبر آورتاں۔ اے دورا پانسی، اے دورا قاتل، اسلام گوشی بکشے، اسلام گوشی دست بگڈے۔ من گو زاناں کئے گوشتہ تئی بابت نام گے کہ کئے گوشتہ فلانی دستا بگڈے؟ گوشی منی دستا چیا گڈم؟ من گو گڑا اسلام کئی دست ءِ گڈگ ءِ ہبر ءَ کن؟ گوشی دزے۔ من گو تئی نہ بلے۔ گوشی نہ۔ من گو گڑا تو دزی کو تئی دست ءَ گڈن، تن نہ کرتگے نہ گڈنتی۔ تا تو یک انسانی خون ناحق نہ رہتا ترا پانسی نہ دیاں۔ نہ دیاں، راستے۔ تو چی دل پٹے مفتا؟ نو چونکہ ان وہدی اے کلیں ذرائع کہ دنیا ءَ سہی کننت، اے ہمایانی دستا انت کہ ہم دز ہم قاتل۔ نو اے ڈول و ڈیمب و ڈامب ہما کنگا انت، دنیا اشکار کرتگ، اسلام تو خطرناکیں دینے، اودا کشنت، اودا جننت، اودا فلان کننت، اودا پردہ ایں، اودا حجاب ایں، فلان ایں۔ ہمے تو وت بگوش کہ شرعی اصطلاحات قطع نظر، طبی نقطہ نظرا پردہ داریں جنیں آدم محفوظ تریں یا بے پردہ ایں درسات شمے دیما؟ وت ای چیزا مننا۔ نو اشی معنی اے نہ کہ لکھانی ڈالر و مال و دولت خرچ کن و ثابت کن کہ باریں سے برا آپ ورگ مفید تریں یا گوں یکیں گٹ آپ ورگ۔ شی بجہ ہما سنت سرا عمل کن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانانی سرا کہ بابا ای چیز ای پیم بکن۔ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان بری ثواب ترا رسی و ای فائدہ ہم رسی کہ ہما چیزی کہ مفید ہیں سائنسی اعتبار آ خود بخود بی۔ ای گپ وتی جاہ۔ نو سوال ایشیں کہ ای اسلام بحیث قانون دنیا تہا، وتی ملک تہا، وتی علاقہ تہا، اے پیم آرگ کہ اودا تئی معیشت چہ ہر پیمیں ظلمی و ستمی پاک بہ بی و مستریں ظلم سود ہے۔ معیشت تہا اے دلال، ساہوکار، اے مہلوک تمامی ہما کٹی کمائی چیزی کہ رسی پائی پائی حساب ای کشنت و برنت۔ ہمیں ناجائزیں ٹیکسانی صورت ء، ہمیں بینکنگ ء سودی نظام ء شکل ء صورت ء۔ اسلام عدل و انصاف ء و تحفظ ء دین ء۔ نو عدل و انصاف ء شروعات چہ کجا بی؟ چہ ہمدا کہ تو مردم ء جانا دست مجن، اگر دست جنے تی جان شتا۔ مردم ء مالا دست مجن کہ تو اگر مالا دست جنے تی دست شتا۔ ناجائز۔ ولا تأکلوا اموالکم بینکم بالباطل۔ اللہ فرمان کہ پہ ناشری و ناجائزی یک دگرے مالا مہ ورے، بورت پہ قرض حسنہ۔ من تنگ دست، من انچو وام بدے، بدل بدے، من تر پدا دیاں۔ آئی دات تو وارتاں، پر نوش جان، مسئلہ نہیں۔ و پدا آئی دیگے کوشش بکن۔ تجارتی بو، جائزیں نفعی حاصل کو۔ وتی ہمیں تجارت بڈ و سرے یک جائزیں حمالی مزدوری حاصل کو، زمینداری کو، چیزی کشت، چیزی حاصل خدا دات، تو وا دگری وا بہا کو داشت، ہمیں پہ وت ہم بورے دگران ہم بدے، دیوک ببے، وروک ببے، لیکن حلال و پاک و طیب۔ حلال و پاک۔ دگرا ہم دے، پاکیزہ این چیزی بدے۔ گند و گسڑ مکن و دومی را ای چیزا مدے، شریعت مارا ای چیزاں نیلے۔ نو سوال ایشن کہ ما وتی جندے ذات تہ چقدر اسلام وتی سرا نافذ کرتا؟ حلال و حرام نوبت کہ کیتے، ما چہ اندازہ آئی رعایت کنیں؟ ایک اگر ما نہ کنیں، گڑا ایشی وجہ شے کہ ما قرآن نہ زانیں۔ نہ زانیں۔ ہاں۔ اگر کسی اے بزان، مثلاً چہ کجا مردم خبرا شروع بکن، بری بری اصلاً حیران بی کہ مارا چی چی کنگی و ما چون وتر تباہ کرتا، برباد کرتا۔ نو مثلاً ما نماز کہ اوشتیں بغیر سورہ فاتحہ و ظاہر نماز نبی۔ نبی۔ سورہ فاتحہ یا ما وانیں، بلے ما نزانیں کہ اہدنا الصراط المستقیم معنی چی و صراط مستقیم کجا ہے؟ کجا ہے؟ حقیقت۔ ما ہمیں اندازہ جت کہ نماز تک ما اہدنا الصراط المستقیم، بلکہ ہمشی ہم تک ما اوشتاتگوں تچکا تچک و راست راست ہمیں صراط مستقیم۔ ہمیں صراط المستقیم۔ حالانکہ ادا کہ ما گوشیں صراط المستقیم، پد صراط مستقیم چہ ادا ڈن میں چاگردیں۔ وقتی کہ ما ڈنا درہتیں، مارا چیزی زورگ بوت، چیزی دیگی بوت، چیزی گشگی بوت، گوں مردمی ء لین دینی، مئے لوگ بوت، مئے لوگ ء ڈن بوت، مئے ہمراہ بوت، مئے ہمساہگ بوت، مئے چک و اولاد بوتنت، مئے مات و پت بوتنت، مئے سیاد و قوم بوتنت، مئے راج و قوم بوتنت، بنی نوع انسان بوتنت۔ صراط مستقیم چاگرد نوں ہمشی ہمدائیں، اودا تو دعا لوٹتا کہ اہدنا الصراط المستقیم، نوں صراط المستقیم سرا تو کپتگے، بلے بسم اللہ کن۔ تجارت حلال، صاف لفظ، حقیقت چیز، بابا، ای چیز ای کرے گے۔ ای کرے نہ دیے، ای کرے دیے، دے بدے، نہ دیے مدے، لیکن نہ دروگ بباند، نہ دگرا دھوکہ بدے۔ جائز نفع بزور۔ ہر آ نفعی کہ پمشا شریعت حد نہ گپتا کہ انکہ درصد نفع بگر۔ شریعت ای چیزے جنو۔ چی کہ مناسب و جائز ہے۔ چی کہ عرف عام تہا رواجیں و زوروکا یا پرگیا آئی جیبا نہ چنڈی تو خالی نہ کن تو دیم نہ داں۔ اے نقطہ یا بدار۔ کسی کہ تئی آہتا چیزی زورگا، آرا چیزی ہنچی برسی کہ ہنچی مردم ہستاں۔ مخصوصاً ہمیں فنی کارانی تہا یک بہ یک کارے پرمات، ان پدا ہما کارے جندا ہنچ کن کہ بار بار پدا ہمیں کارے دروازگ پچ بی بی۔ اے پیم۔ یک بار کار ہنچ کن کہ مردک تا زندگی ترا دعا نیک۔ اصل ہمے چیزیں کہ قرآن و حدیث ءِ، اللہ ءِ فرمانانی سرا مئے بے علمی ءِ وجہ ءَ مئے عمل کمزوراں۔ نوں نتیجہ ہمے در کیت کہ مئے فکر ہمشی گوشی کہ منی گورا ہرچی گیشتر وسائل بے شرتریں، زر چنکہ باز کہ آ شرتریں۔ لیکن شریعت مارا گوشی اے چیز بچار کہ برکت کجام چیزے تہا ہے۔ فرض کن یک مردمے پیداگ ءَ، واجہ اے گونی ءِ تہا، اے تورگ ءِ تہا 100 کیلو پگاں و اے پیلگ ءِ تہا 2 کیلو داناں، تو اشانی تہا کجام من زورے؟ مردم چاری پگ و گیشتراں، گونی پر ایں و دان 2 کیلو۔ اللہ ءِ بندہ، ہمے 2 کیلو دان تئی کارا کایاں، آ گونی یا تورگے پریں پگ آ تئی دردا نہ وا۔ دردا نہ ورا، راستے۔ ہمے چیز، برکت و بے برکت ءِ معنی ہمیش۔ یک چیزے کہ برکتی مان نی، آئی مثال چو ہما پگ و ہما بوچ و ہما لنش و کچرا وغیرہ ایں۔ لیکن آرا کہ برکت مان، آ یک چیزے کہ تئی دردے وارت۔ دردے وا۔ آپے تئی تنا با، نانے تئی شدا با۔ فرض کن اگر دوائی درمانے تئی ژندی و بیماری با، اگر پچ و پوشاکے انسان ءِ ستر و انسان ءِ زینت و انسان ءِ اے کارانی تہ انسان ءِ دردا وا۔ تو اے چیزے پمیشا الحمدللہ چہ صراط مستقیم مراگش بباں یا مئے ایدگہ ہرچی کہ الحمدللہ اللہ پاک ءَ توفیق داتا۔ و من ہمے سرپد باں کہ منی پیمیں یک گناہگاری ءِ سرا اللہ رب العزت ءِ خاصیں نعمت ایں کہ اللہ رب العزت ءَ مارا اے پیمیں موقع داتا و منی ہمے تمنا بوتا، ہمے آرزو بوتا کہ اللہ پاک فرصتے بدن کہ ما چہ اے فرصت ءَ فائدہ چست بکنیں۔ فائدہ چست بکنیں۔ مثلاً چہ ہما فرصتاں یکے مئے شمئے ہمے وش نیوز ایں۔ تو پمیشا ما اکثر وتی عزیزیں برات واجہ احمد صاحب ءَ را، واجہ اویس ءَ شانہ گوشتا کہ الحمدللہ یک انچیں چیزے کہ اللہ پاک ءَ ما شمارا داتا، ما ایشی ذریعہ ءَ بہترین کار کرت کنیں۔ راست۔ دینی بیداری، علمی بیداری۔ و ما اے چیز ءَ بزانیں کہ دین و دنیا مسلمان ءِ نزیک ءَ دو جدائیں چیز نہ اَنت۔ ہنچو کہ اول ما عرض کو، ما وتی دنیا ءَ وتی دین ءِ تابع کرت کنیں پہ حلال و حرام ءِ تمیز ءَ۔ تمیز۔ و ما اگر ہمے پیم کنیں، ہما چیز کہ آئی من عرض کو نام برکت ایں، رب العالمین ءِ وعدہ ایں کہ اچ آسمان و زمین ءَ، چہ چپ و چاگرد ءَ، چہ ہر گورا ہمینقدر کیت ایں کہ انسان آیاں نزاورت نہ کن۔ مئے مسلمان ءِ دیما ایوکا دنیا نہ ایں۔ مئے دیما اش ایں کہ مئے کلیں فکر و مئے کلیں ہمیشگی پروگرام و مئے برنامہ آ بہ بنت آخرت ءِ واسطہ۔ آؤکیں نسلانی ہنچیں تربیت دیگ ءِ واسطہ کہ آ ہم چہ اے راہ ءَ دگرے مہ باں۔ مثلاً مئے پت و پیرکانی دینداری گیشتر بوتا۔ مئے دور کہ ہتا ما گندیں اے چیز سستر ایں۔ نو مثلاً مئے چک اولادانی بابت اگہ ما بچاریں خدا نخواستہ اے مزید اگہ سستر ایں، گڑا اشی معنی ایش ایں کہ ما یک پرگے کم کنان روان ایں۔ کم کنان ایں۔ راستی گپے۔ گڑا اشی بدلا مئے اے کوشش بہ بی کہ مثلاً مئے دورا دینی علم و معلومات کم بوت۔ مئے بزرگواراں، منی والد صاحبا، مئے ایدگہ اکابر علماء کرام، مزن مزنیں واجہاں پہ سفر چہ وتی ملکاں جنان پروشان کرتگاں تا ہندوستان ءَ شتگاں۔ فرض کن ما دومی قدم ءَ جنان و پروشان کرتا، ہم چہ وتی ملکاں دراتکگیں تا کراچی و اے مزنیں شہراں وترا رسینتا۔ بلے نوں اللہ مہربانی، مئے ملکانی کجام یک کلگی و دیہاتی ءَ اگر دو سئے لوگک ہست، ہمودکا ہم یک قرآن وانوک و وانینوکے دست کپی۔ تو اشی معنی ایش انت کہ دیندارا وتی دینی ڈبہ و ذمہ واری ءِ تہا چیزی نہ چیزی کرتا، بلے بس نہ انت۔ اے چارگ لوٹ۔ چیا بس نہ انت؟ اے واسطہ بس نہ انت کہ مردم وتی ضروریاتاں چاری۔ مردم اے چیزا چاری کہ نوں زمستان پیداک۔ مثلاً مئے اے علاقہ کہ ما سرد سیری علاقہ یعنی مردم ایں، مارا اے چیز احساس ایں کہ مئے اللہ پاک ءَ چار پنچی پس داتا یا اے چیزے یا وتی جند ءِ موسمی حالاتاں، چکاں فلانا، مئے پوشاک چونیں بہ باں، مئے حیوانانی توشگ چونیں بہ باں، کاہ و کدیم پرایاں چونیں ایر کنیں، پہ وتی جندا چے ترتیب بکنیں، ہما مطابق انسان وتی وڑ برنامہ ریزی ءَ کن۔ اے گڑا وقتی گپ دنیا و آخرت ءِ تناسب ءَ کہ کیت، انسان گڑا اے مچاری کہ دنیا تہا منا چے رسیت و چے بیت، چے نہ بیت، بچاری آخرت منا چے بیت۔ آخرت چی؟ بالکل صحیح۔ جی۔ واجہ گپ تی دیما بریں، ببخش کہ ایک بریک وہدے اتکا۔ اور انشاءاللہ ما وتی گپاں مزید کنٹینیو کنیں۔ واجہ گما مرچی واجہ مارا وہد داتا۔ واجہ ما گیشتر کوشش کنگے، واجہ گپاں اش بکنیں۔ اے گپ و تران سلسلہ ما دیما بریں، بلے بریک ءَ زیری، پدا کئیں ساڑی بیں، مئے گما بیتاں۔